السلام علیکم۔ میں تہاݙا اپݨا ماجد خان 4545۔ میرے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ اڄ دی مزیدار ولاگ تہانوں میں ݙکھلینا۔ تے سر، میں ویندا پیاں ڈھکی بھائی کولوں۔ تے جیڑھا ہے نا میرا وݙا بھائی، میرا لالا ہے جیڑھا، وݙا لالا۔ اساں تاں لالا آہدے ہیں اپݨے سرائیکی، تساں پتہ نہیں کون وݙے بھائی نوں۔ تے میں ڈھکی بھائی کولوں چکر لاؤں ہاں، عید توں پہلے لڳ ونڄے تاں ٹھیک ہے، نہیں تاں عید توں بعد لڳ ویسی، میں اجازت گھنݨی ہے۔ ویور، میرا بھائی جیڑھا لالا نہیں، او ادھر بیٹھا کے نماز پڑھدا پئے۔ مسیت ٻہوں پرے تھی ویندی ہے تقریباً، او ݙیکھو، میں ہݨ کیڑھی جا ݙکھاواں۔ اے جا ݙسدی پئی نہیں، ٹریکٹر کھلوتے نے، اتھے، اے آلے۔ اتھے مسیت تھی ویندی، تھوڑا ہک ٻہوں پرے تھی ویندا، تھوڑا ہک نہیں تے ٻہوں ڈھیر۔ تے ویور، ݙیکھ ویندے پئے ہیں ڈھکی بھائی کولوں، تے بڑا مزہ آسی، آؤ ونڄائیں ݙیکھ لالے کول۔ لالا نماز پڑھ گھدی ہے ایہو؟ ہاں، پڑھ گھدی۔ تے ہک تیݙے اڳوں کوئی گزارش ہئی۔ ݙس۔ نہیں، میں مریسیں تاں نہیں؟ نہیں، مطلب سوا تے توں نہیں آندا، خیر نال موبائل چا کے تے توں آ ڳیا۔ نہیں، میں لالچ ہوسی، نہیں تاں توں مننے۔ نہیں، لالچ تاں کونی۔ اللہ کرے میں تاں آہدا نہ ہووے۔ تے میں وعدہ کر بھئی میں لالچ کوئی نہیں۔ نہیں، ایویں تاں نہ آہدا۔ نہیں، مینوں پتہ ہے نا، او آہدن گھر دے ڄماں دے نا، سال نہیں ݙاند گݨی ہوئی۔ اچھا۔ ہاں۔ نہیں لالا، تینوں ہک ڳالھ کرنی ہے، ماریں نہیں۔ بس۔ میں ونڄݨے لاہور۔ کیوں، اتھے اماں ٻیٹھی ہے؟ او نہیں یار۔ ہاں۔ ڈھکی بھائی کولوں ونڄݨے تے ویڈیو میریاں وائرل نہیں تھیندیاں۔ کون ہے ڈھکی او؟ او ہک ہے لاہور دا ولاگر ہے۔ ولاگر کیڑھی شے ہوندی؟ تو میں اتھے سدھا سادہ بندہ، تو میں ݙس۔ جتی تاں نہیں چاؤ؟ نہیں، تو میں نہیں ݙس، ولاگر کے شے، تو ڈھکی کے شے، کوئی ڈھکی؟ او ویڈیو بݨاوݨے تے وتو نا۔ ڈھکی بندے دا ناں ہے؟ ہاں، ڈھکی بندے دا ناں۔ ڈھکی، اے کوئی ناں ہے؟ ہاں، ہے تاں ناں۔ کمال دی ڳالھ ہے۔ تے وت بھائی، اس کول جو ویسے تو کریسیں کے؟ میں اوندے نال ویڈیو بݨاوݨی، میں اوندے نال کھلوساں۔ تے کی وت او تینوں اتھے کی کریسی، تو اوندے نال ہی کھلوسیں؟ اونوں وت میں آکھساں اپݨا گھر ݙکھا، تے اپݨی جیڑھی او سوسائٹی چ رہنا ہے تے اتھے میں گھن ونڄ۔ اتھے وت گھر شر ݙیکھسوں، اوندی ہک بیوی ہے، او وی ویڈیو بݨیندی ہے۔ میری تاں وت ویڈیو وائرل تھیسی۔ اوندے تیرا فائدہ کیڑھا، توں انہاں کول ویسیں اتھوں؟ واہ، ویڈیو وائرل تھیسی میری۔ ویڈیو وائرل تھی، وت توں کی کرے؟ تیں کو سر تے چا گھن؟ سر تے نہیں، میں اپݨا ہک ناں بݨاوݨا چاہنا۔ میرا دنیا تے ناں۔ پیسے ݙیسیں، میرے کول پیسے ہی کون نہیں۔ میں نے کی پتا ہے بھئی توں کیا لالچ تے آیا ٻیٹھا ہو، تیں کوئی لالچ ہوسی۔ نہیں، توں میں اجازت ہی ݙے۔ تے توں جنی آکھسیں عید توں پہلے ہی آکھسیں تے عید توں پہلے لڳا ویساں، یا عید توں بعد آکھسیں تے عید توں بعد لڳا ویساں۔ پہلی ڳالھ ہے تے توں لاہور لڳا ویسیں کیاں؟ او تاں لڳا ویساں۔ میں بھی لاہور ݙٹھا ہے؟ نہیں، اڳے ݙٹھا ہویا تاں کون۔ ہاں، تے توں لاہور لڳا ویسیں کیاں؟ توں نال نہ آسیں؟ میں تاں ناں ہی اوہدا سݨ کے تے ݙرا ٻیٹھا ہاں، میں ڈھکی بھئی کوئی ہے بندے دا ناں۔ نہیں، تینوں میں وت ویڈیو ݙکھیساں نا اس دی، او ٻہوں چنڳا بندہ ہی۔ پیسے کتنے لوڑے؟ پیسے تقریباً 5000 روپیہ ہووے۔ 2000 تے تقریباً ہی لڳ ویسی، ویندے تے 2000 آندے، نہیں، نہیں، لالا مینوں کوئی چوکھے دے واتی، 10000 تاں ہووے، 5000 نال نظام۔ میرے کول فی الحال تاں کئی شے کائنی۔ اے مصلی ہے تے ہک تسبیح ہے تے ہک میں۔ فی الحال تاں کئی شے کوئی نہیں۔ نہیں لالا بات، اے تاں میں ٻہوں ݙکھ لڳدا پیا اندروں اندروں۔ اندروں ݙکھ نہ لڳے تینوں۔ ہاں۔ توں عید تک حوصلہ کر۔ ہاں۔ عید اچ ہک ݙو ݙیہاڑ آ رہی۔ عید توں بعد تینوں کوئی پیسے کلیم کر ݙینا۔ اچھا۔ تے بس اڳاں جیڑھا اپݨا سیاݨے سیاݨے کم کیتے، پتہ نہیں ڈھکی مکی تے کی بلائیاں، انہاں دی ڳلاں سمجھ نہیں آندی۔ نہیں تے لالا تیرا کوئی لاہور بندہ رہندا ہے، او جو اڳوں نہ ملے وت۔ لاہور بندے تے ڈھیر رہندے ہن۔ کوئی تیرا دوست ٻیلی؟ ڈھیر بندے رہندے ہن سنگی ساتھی نا۔ اتھے رہندے ہن، او بندے تے ڳول گھنساں۔ اچھا۔ لیکن فی الحال خرچے پاݨی وی اوکھے ہن۔ عید تک صبر کر۔ عید توں بعد وت تینوں کوئی بندے ہی ڳول ݙیساں، تینوں خرچے پاݨی ݙے۔ چلو۔ تے میں ݙیکھو ہݨ ٻاہر وینا، میں نماز میں پڑھدا۔ چلو نماز شماز پڑھ کے عید تے صبر کر۔ ٹھیک ہے، میں وینا۔ تے ویور ہݨ ݙیکھ گھنو، بھائی کولوں اجازت تے مل ڳئی۔ چلو خیر، عید توں بعد لڳے ساں، عید توں بعد the time مل ڳیا، اجازت ڈھی ڳئی، پیسے ڈھی ویسن عید توں بعد۔ تے ویور اے وی ݙکھائے بھائی، ڈکی بھائی میری اتنی ویڈیو وائرل کرو ڈکی بھائی تک اڄ آلی، جو عید توں بعد تائیں ونڄائے تے او اڳوں سانوں ملے سہی۔ تے اڄ دی ویڈیو تک رہنے آن، میرے چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، انشاءاللہ کل ملساں۔